کجا روچ شرترین روچیں ما مردگا قبرستان بریں زیارت بکنیں؟ شما گوشے لہتے مردم گوشتہ جمعہ روچ بروے، لہتے مردم گوشے دگ روچ بروے مردگا زیارت بکنے۔ مردگ زیارت قبرستان وقت تحدیدی نیستیں خاصیں شریعتا۔ ہر وقت شما فرصت رسے، ہر وشتے قبرستان، شمئے مقصد ہمشیں شما عبرت بزیریں، چہ مرگا بترسیں، وتارا تیاری بکنیں۔ یہ جاگہ ہنچو مئے برات شتگن، مئے گہار شتگن، مئے چوک شتگن، مئے پت مات شتگن، ہمے جاگہ مئے آخری منزلیں، دنیای آخری منزلیں، اولی آخرت منزلیں۔ ہمے جاگہ فہر بہ ہمے عبرت مردم برا ہر وقت آیا فرصت رسی، ٹیم رسی، یہ یک نیکیں کاریے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم گوشتی قبرستان زیارت بکنے، شمارا آخرت یاد دا، شمارا قیامت روچا تذکیر دا، شمارا پابند کن، بلی پابند بے، اللہ احکام، دین احکام پابند بے۔ الا فزوروها فانها تذکرکم الاخرہ۔ یہ سببا مردم زیارت بکن۔ و رندا ہم مردگان واسطہ دعا بلوٹی، مردگ ہم باذن اللہ عز وجل یہ دعا باذن اللہ عز وجل اللہ قبول کن، استجابہ کن۔ فہم مردگان واسطہ مردم ہم سنتیں دعا بلوٹی۔ یہ مقصد ہے، لیکن خاصیں روچ نیستیں۔ یکی ہر بے گوشی یہ خاصیں روچ قبرستان زیارتیں، یہ بدعت بی، یعنی مگوشی من جمعہ روچا رون زیارت کنوں بس، یا عید روچا زیارت کنوں۔ عید اگہ مردم نروتیں، مردمان نگندی، اولا رو قبرستان زیارت کن، یا جمعہ روچا ہنچو نماز ہلاس بی رو قبرستان زیارت بکن، یہ خلاف سنت ہے۔ الا ہما مردم وقت دگ وقتی نیستیں، دگ ٹیمی نیستیں، جمعہ روچا گوشی منا چھٹی ہوں، من ہمے سبب رون، اشی اشکال نیستیں۔ لیکن نیت مبی مرچی جمعہ روچیں قبرستان زیارت روچیں۔ یہ طریقہ خلاف سنت ہے۔ واللہ تعالی اعلم۔ وصلی اللہ علی محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔